وَدُّہَا روئی چم جانان امتابان مگر بردوش چھس زلفی پیچان اما شوبان نن دراو سردار عالم منور کرنئی عالم مگر عاشقن در دل یوہی گام اما معشوق عاشقان در دل یوہی گام اما معشوق مرسل تمشای حیران نہیں پائی نہیں تو اور نشان مگر دون یلی سپ دیو یکسان اما ملچار نہ بڑی ونیو محبتن واللہ دبس دون یلی سب دیو یکسان اما ملچار والا دل نیوم امی خوب صورتان ز عالم ولی امی ظہوران مگر ون ون مشد گو حوران اما نوران ون ون مشد گو حوران اما نوران اصل شعر پر بڑی ون یا رسول اللہ دبس مذبان آفتاب شمع اندی اندی پروان چھس جمع کاڑات نیابر دبس ازرو زنا سانی دمہ اما مہمان آگ میانیا کرتن یہ جماعت منور یہ چشم کر منور یہ ہند خان کر منور پنی نوران سے آہا دبس از روزی ناسانی دمہ اما مہمان آہا یہ شاعر ہوتا ہے لیکن عاشق کمی آئے ونی لیکن سون گر آو حضرت رسول اکرم آز کرتن سانین گرن تے منور
شاعر سن پنن حال سہ بیمار آز اللہ تعالیٰ کرن تمس شفا وچھو کیا لگان دپان یل وۄنۍ نبی یی بہ کیا کر رویس وچھتی روزہ آئی میانہ رسول خدایا یل تاجدار کائنات علیہ الصلوۃ والسلام ون تشریف آنہ بہ کیا کر رویس وچھتی بروزہ تُہۍ تہِ کٔڑِو پنٕنۍ اَتھٕ نٮ۪بر واللہ یہ چھُ مولوٗد شریف تہِ ییٚتہِ چھُ اَمہِ حالہٕ وٕنکٮ۪نس اَسہِ عُرسہِ مُبارک تہِ یتھ چھِ واریاہ فیوض و برکات وٕنکٮ۪ن نٲزِل گژھان اللہ تعالیٰ کٔرِنۍ وٕنکٮ۪ن تِمن تمام فیوض و برکاتن اَسہِ اُمیدوار مگر یتھ سٲرسٕے جماعتس سان واللہ اتھ نٮ۪بر کٔڑِتھ کٔرِو بُزرگو میانیو لۄکٹیو لۄکٹیو جوانو ٲسِن ساتہِ حسن واللہ کٔرتن منور یتھ جماعتس حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم اگر تۄہہِ تہِ وٕنکٮ۪نس تھوڑا بہت پنُن ذہن اتھ روزے پاکس کُن امہِ حالہٕ توجہ کرِ یا ییٚمِس پایہِ بٔڑِس کُن توجہ کرِ یتھ جماعتس کٔرتن نعرس گُلزار دپُس رویس وچھتی بروزہ ہتھوا وس ششی بسوزاس مگر ہر دم درود سوزاس اما بوزان ہر دم درود سوزاس اما بوزان آہا یمی چو اشکن شراب تس کیا گناہ ثواب مگر دستگیر رجبس چھنواب اما محتاب نہ تھکت نہ لولن ونیو واللہ دستگیر یا جماعتس چھنواب اما محتاب اما تابان عاشقمی اما شوبان عاشقمی اما بوزان اما مہمان اللہم ارحم حالنا وارحم ایالنا واہدی اولادنا یا اللہ وافظ اموالنا اللہم یا حفیظ یا فیاض من جمیع البلایا والامراض اللہم احیینا علی الاسلام یا اللہ وامتنا علی الایمان فاللہ خیر حافظا وہو ارحم الراحمین آمین بجاہ النبی الامین وصلی اللہ علی سیدنا محمد وعلی آلہ وصحبہ اجمعین ذی عزت قابل قدر لائق صد تعظیم و احترام مکرمی محترم المقام پیر غلام محمد جیلانی صاحب وزی عزت برادرم مفتی اہل سنت حضرت اللہ مولانا مفتی بلال احمد مصباحی صاحب پرنسپل دارالعلوم شاہ ہمدان ذی عزت قابل قدر جملہ ائمہ مبلغین خطبہ حضرات عزیز بزرگو نوجوان دوستو ٹیٹھس نبی صلی اللہ علیہ وسلم ہندیو
ٹاٹھو ٹاٹھو عاشقو تو دیوانو اولیاء کرامن ہندو محبینو پروانو پردہ نشی اسلامی ماجو بینیو